العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد الغر المحجلين حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، أستعيذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، اڄ 12 ربيع الاول جي تاريخ نهايت برڪتن وارو ڏهاڙو ۽ مالڪ ڪريم جا احسان، جنهن ڪريم رب اسان کي هن ڀلاري محفل ۾ حاضر فرمايو. منهنجا دوستو، سهڻي حبيب جي ذات بابرڪات اسان سڀني جي لاء مالڪ ڪريم جي طرفان رحمت جو سايو بڻجي آيا آهن. ڪائنات جي لاء، ڪائنات جي ذري ذري جي لاء مديني وارا سائين رحمت بڻجي آيا آهن. معاشري جي هر طبقي جي مٿان مديني واري سائين جا ٿورا ۽ احسان آهن. دنيا جي اندر معاشري جا جيترا به حصا آهن، جيترا به پهلو آهن، هر طبقي جي مٿان مديني وارو سائين رحمت بڻجي آيو. مثلاً ٻار ته حضور ٻارن جي لاء رحمت بڻجي آيا. عورتون حضور عورتن جي لاء رحمت بڻجي آيا. ڪراڙا حضور ڪراڙن جي لاء رحمت بڻجي آيا. جوان محبوب جوانن جي لاء رحمت بڻجي آيا. هاري محبوب هارين جي لاء رحمت بڻجي آيا. مزدور محبوب مزدورن جي لاء رحمت بڻجي آيا. معاشري جا جيڪي به حصا آهن، جيڪي به طبقا آهن، هر طبقي جي لاء منهنجا سهڻا حبيب خدا جي رحمت جو ڇپر ۽ ڇانو بڻجي آيا. جيڪڏهن ان هر موضوع کي ماڻهو کڻي ته ان جي لاء گهڻو وقت کپي. مختصراً مان هڪڙي گذارش ڪندو هلان ته ڪيئن منهنجا محبوب هر هر طبقي جي لاء رب جي رحمت بڻجي آيا آهن. مثلاً عورت معاشري جي اندر اسلام کان اڳ ۾، حبيبن جي آمد کان اڳ ۾ عورت جي لاء پوري دنيا جي اندر عورت کي هڪ گهٽيا ذليل ترين قوم سمجهيو ويندو هو. عورت جي ڪا معاشري ۾ عزت نه هئي. مثلاً اسان جو هي هندستان، پاڪستان، هندستان، بنگال اهو هڪڙو ئي ملڪ هيو. اسان جي هن علائقي ۾ عورت جو حال ڇا هوندو هو جو عورت جو جيڪڏهن مڙس مري ويندو هو نه. مڙس کي باهه ۾ ساڙيندا ها ته انهي سان گڏ ان جي زال کي جيئري جاڳندي کي باهه ۾ ساڙيندا ها. جيئري جاڳندي عورت کي ڏاگهه چڙهندي هئي. باهه ۾ عورت کي زنده عورت کي باهه ۾ ساڙي ڇڏيندا ها. مڙس مري ويو نڀاڳي عورت آ. هاڻي هن کي دنيا ۾ جيئڻ جو ڪو به حق ڪونهي. ڪيڏو وڏو ظلم هيو عورت جي مٿان، هيو يا ڪونه هيو؟ اسان جي هن معاشري ۾ جنهن ملڪ ۾ اسان آهيون اتي اهو حال هو. اسلام کان، محبوبن جي آمد کان اڳ ۾ عرب ڇا ڪندا ها جو جيڪڏهن ڪا نياڻي ڄمي پوندي هين ته ان کي کڏ کڻي جيري جيري زمين ۾ پوري ڇڏيندا ها. هاڻ اهو ڪيڏو وڏو ظلم آ. نياڻي پنهنجو ٻچو، توهان اهو تصور به نٿا ڪري سگهو ته ڪو نياڻي کي ائين توهان کڏ ۾ پوريندؤ. توهان سوچي سگهو ٿا ته پنهنجي نياڻي کي توهان هيئن باهه جي مچ ۾ اڇلايو؟ توهان سوچي سگهو ٿا؟ توهان رب جا شڪر ادا ڪيو جو مسلمان آهيو، جو ذهن توهان جو رب اهڙو ٺاهيو آ محبوب جي غلامي جي ڪري، نه ته انهي ساڳي شهرن ۾. اهي ساڳا ئي اسان جي وڏا جيڪي هينئر هتي رهندا هيا هن هندستان پاڪستان جي اندر اهي ساڳا ئي ائين ڪندا ها نه نياڻين کي باهه ۾ ساڙيندا پر اسان جو ذهن ان ڳالهه کي قبول ئي نٿو ڪري اهو تنهنجي ذهنيت ناهي اها مديني واري مير اچي اسان جو ذهن ٺاهيو. ڳالهه سمجهيو؟ ها سنن دارمي ۾ حديث آ ۽ دارمي شريف جي پهرين پهرين حديث اها آهي. هڪڙو شخص محبوبن ڪريمن وٽ آيو، منهنجي سهڻي لڄپال نبي فرمايس، يار هن لائوڊ ۾ ڪو چاڙهو ئي ڪونهي ڪو. سائين محبوبن ڪريمن جي خدمت ۾ آيو ۽ ڌماڪو ختم ڪريس. سائين ڪريمن پڇيس ته اسلام کان اڳ ۾ تنهنجو حال ڇا هيو؟ عرض ڪيو يا رسول الله قربان وڃون محبوب تنهنجي نالي تان صدقي وڃون. سائين توهان جي اچڻ کان اڳ ۾ اسان جو ڇا ٿا حال پڇو؟ اسان وحشي هياسين وحشي. ڪو سٺو پٿر ڏسندا هئاسين ته چوندا هئاسين اهو اسان جو خدا آهي، ان جي پوڄا شروع ڪندا هئاسين. پٿر، پنهنجي هٿ جي مورتي ٺاهي وري ان کي خدا سمجهي ان جي اڳيان سجدو ڪندا هئاسين. يا رسول الله! اسان جو اهو حال هيو جو پنهنجي نياڻين کي، پنهنجن ٻچن کي پنهنجي هٿن سان زمين ۾ کڏ کڻي پوريندا هئاسين. محبوبن فرمايو ته اها ڪا ڳالهه ڪري ٻڌاء، ڪيئن پوريندا هيؤ؟ عرض ڪيائين يا رسول الله! منهنجي نياڻي، مان سفر ۾ ويس، گهر ۾ نياڻي ڄائي، منهنجي گهر واري نياڻي کي پلجڻ جي لاء ڪنهن ٻئي مائٽن جي گهر ۾ ڇڏيو، ڇو ته خبر هئس ته مان ظالم آهيان، نياڻين کي ماري ڇڏيندس. منهنجي ڊپ کان پنهنجي نياڻي کي پلجڻ جي لاء ڪنهن ٻئي پاسي ڇڏيائين. وقت گذرندو رهيو، سال گذري ويا. هڪڙي ڏينهن گهر ۾ اچان ته نياڻي آ ڏاڍي حياء جي چادري مٿئون اٿس. جهڪي ادب سان مون کي ملي آ. مون زال کان پڇيو ته هيء نياڻي ڪنهن جي آ ڏاڍي سلڇڻي. او فلاڻا! اها تنهنجي نياڻي آ، جڏهن تون فلاڻي وقت ۾ سفر تي وئين ته مون کي اها ڄائي هئي، پوء تنهنجي ڊپ کان مون پلجڻ جي لاء ڇڏي هئي، هاڻ وٺي آئي آهيانس. يا رسول الله! جيڏي مهل مون ٻڌو ته اها منهنجي نياڻي آ ته منهنجي تن بدن کي باهه لڳي وئي، غصي ۾ اچي ويس. ته هاڻي سڀاڻي اجهو ٿو ڪو سڱ گهرڻ اچي يا اسان جو نڪ مٽيء ۾ ملي ويندو هليو جي سڱ گهرڻ مون وٽون اچن. اسان عرب پنهنجي لاء وڏي ذلت سمجهندا هياسين. او منهنجا سهڻا حبيب! پر اوڏي مهل مان ڪاوڙ کي کائي ويس. ڪجهه ڏينهن گذريا ته گهر واري کي چيم نياڻي کي تيار ڪر ته ناناڻا گهمائي اچانس. ڇوڪري کي تيار ڪيائين. ۽ وٺي گهر کان ٻاهر نڪتس. هڪڙي جهنگ ۾ جيڏي مهل آيس، يا رسول الله انهي جهنگ ۾ اچي مون نياڻي جا هٿ ۽ پير ٻڌا. هاڻي کڏ کوٽڻ لڳس ته انهي نياڻي کي انهي کڏ جي اندر مان جيري پوريانس. يا رسول الله جيڏي مهل مان کڏ کوٽڻ لڳس ته نياڻي جي اکين مان نار وهڻ لڳا. زار زار روئي مون کي چوي پئي بابا مون تنهنجو ڀلا ڪهڙو ڏوهه ڪيو آ. او منهنجا بابا مون تنهنجو جرم ڪهڙو ڪيو آ جو مون کي پورين ٿو. سائين مان ٻه ٽي لپا به هڻان وري ٻه ٽي لپاٽون به هڻي ڪڍانس. ڇوري بند ڪر زبان. سائين جيئن ماريانس تيئن وري مون کي سڏي مون کي چوي بابا بابا هن جا اهي لفظ نڪتا ته منهنجي آقا جي اکين مان لڙڪ وهي آيا حضور زار زار روئڻ لڳا ته ويٺل صحابن منجهان هڪڙي چيس ان ڳالهه ڪرڻ واري کي چيائين ويٺلن مان ڪنهن چيو ته هوڏي ته نهار نبي جي سهڻي جي اکين ڏي ته نهار. لڄپال نبي جي اکين مان ڳوڙها ٿا وهن پيا تو حضور کي ڏکارو ڪري ڇڏيو آ. حضور ان کي فرمايو ته نه روڪيس، ڇڏيس ته مون کي ڳالهه ٻڌائي. حضور ان ساڳئي ماڻهو کي فرمايو ته جيڏي مهل تون مارينس پيو پوء ڇا پئي چوي؟ پوء ڪيئن پئي سڏي؟ چي يا رسول الله ماريانس به مان پيو، ڌڪ به هڻانس پيو، وري مون کي پئي سڏي بابا، بابا، بابا. منهنجا محبوب! جيئن هو مون کي سڏيو پئي، تيئن تيئن منهنجي دل سخت ٿيندي پئي وڃي. منهنجي اندر ۾ ڪا ٻاجهه نه پئي پيدا ٿئي، ڪو رحم نه پيو پيدا ٿئي. هوء نياڻي پئي ٻاڪاري ته بابا ڀلا مون تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آهي؟ مون کي بيگناهه ٿو مارين. مون کي پنهنجي گهر مان کڻي ڪڍي ڇڏي، تو وٽ ڪو نه رهندس، پر مون کي مار نه. يا رسول الله! جيئن ٿي نياڻي رني، تيئن ٿي منهنجي دل ڏاڍي ٿيندي وئي. الله الله! منهنجا محبوب سهڻا! مان پنهنجي ڪارروائي ڪندو رهيس، نياڻي دانهون ڪندي، لڙڪ هاريندي رهي، پر مون کي انهي تي ٻاجهه نه آئي، رحم ۽ ترس نه آيو، مان اهڙو ظالم هيس. منهنجا دوستو! هي عرب جي معاشري جي اندر عورت جو اهو حال هيو، پر منهنجو دلبر محمد ڪريم آيو، جنهن ماڻهن کي اچي نياڻين جو عورتن جو تقدس سيکاريو، نياڻين جي حرمت سيکاري، امان جي عزت سيکاري، ڀيڻ جي عزت سيکاري، ماسي جي عزت سيکاري، چاچي جي عزت سيکاري، ناني جي عزت. سيکاري، ڏاڏي جي عزت سيکاري، عورت جو جهڙو به رشتو آ، هر رشتي جي لا منهنجي دلبر محمد ڪريم جدا جدا فرمان جاري ڪيا. جي عورت ماء جي صورت ۾ آ ته محبوبن فرمايو ته الجنت تحت اقدام الامهات جنت توهان جي امڙين جي پيرن جي هيٺئون اٿو. عورت جيڪڏهن ماء جي صورت ۾ آ ته اسلام هي حڪم ڏنو ته جنت مائرن جي پيرن جي هيٺئون آ، يعني انهن جي خدمت ڪيو، انهن جي فرمانبرداري ڪيو، توهان جي لاء جنت جا رستا رب کولي ڇڏيندو. چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا. صلي الله عليڪ يا يا رسول الله. اصحابي چيو يا رسول الله مان ڏاڍو گنهگار آهيان منهنجا گناهه بخشڻ جو ڪو ذريعو ڏسيو. محبوبن فرمايو، وڃي پنهنجي امڙ جي خدمت ڪر، رب تنهنجا گناهه ميٽي ڇڏيندو. عرض ڪئي، يا رسول الله منهنجي امڙ گذاري وئي آ. پاڻ فرمايائون ته ڀلا ماء جي ڀيڻ يعني ماسي، وڃ انهي سان صله رحمي ڪر، مائٽي جو امڙ جي ڪري ان جو ڳانڍاپو ڳنڍ، رب تنهنجا گناهه بخشي ڇڏيندو. عورت جي عزت ماڻهن کي سيکاريائون پئي. سبحان الله! جيڏي مهل مڪي جو شهر فتح ٿيو، 10,000 اصحابي جانثار محبوب جي چوڌاري آهن. حضور جي اشاري جي لاء سر قربان ڪرڻ جي لاء تيار بيٺا آهن. بس حڪم ملي ته جان فدا ڪيون. 10,000 غلامن جو لشڪر. ها مڪو فتح ٿي ويو. جعرانه وٽ مڪي کان 22 ڪلوميٽر پريون جعرانه آهي. ان جعرانه وٽ منهنجا محبوب سهڻا خيما لڳايائون، تنبو لڳايائون، اتي ويٺا آهن. اصحابن جو لشڪر پنهنجي ڪمانڊر ان چيف، پنهنجي سالار، پنهنجي پاڪ پيغمبر جي هر ادا ڏي ڏسي پيو، ڪيئن ٿا اٿن، ڪيئن ٿا ويهن، ڪيئن ٿا ڳالهائن، ڪهڙو ٿا حڪم جاري ڪن. صحابن جون ديدون محبوبن جي چهري پاڪ ڏي لڳل هيون. اوچتو اوچتو دلبر آباد وارو. اوچتو هڪڙي ٻڍڙي عورت آئي آ، گڏهڙي تي سوار آ، ميرڙا ڪپڙا پاتل هجنس. عورت جو آئي آ ته ٻنهي جهانن جو سردار اٿي بيٺو. سهڻا حبيب اٿي بيٺا آهن. پنهنجي پاڪ ڪلهن جي چادر لاهي وڇايائون. ان ٻڍڙي عورت کي، ان غريب عورت کي پنهنجي چادر مبارڪ تي ويهارين ٿا ته نوان نوان مسلمان هڪ ٻئي کان پڇن پيا ته اها ڪير عورت آ؟ اسان جو آقا ان جي ايڏي عزت ٿو ڪري، اها عورت ڪير آهي؟ جيڪي پراڻا صحابي هيا، انهن چيو ته توهان نٿا سڃاڻو، اها محبوب کي ٿڃ پيارڻ واري اما حليمه ثاني. جي منهنجي محبوب کي ٿڃ پياري هئي. جيڏي مهل اما حليمه سانئڻ منهنجي محبوب جو چهرو ڏٺو هيو نه ته پيشاني چمي هيائين، ڳل چميا هيائين ۽ فرمائي پئي ته ٻچڙو مون کي اهڙو وڻيو، ائين محبت رکي مانس جيئن نه محب پنهنجي محبوب سان محبت رکندو آهي. اهڙي ڏسڻ سان دل ۾ اڪير ۽ محبت پيدا ٿي وئي. اڄ اها اما سائڻ منهنجي محبوبن ڪريمن جي بارگاهه ۾ آئي آ ته منهنجي سهڻي حبيب پنهنجي پاڪ ڪلهن جي چادر وڇائي اما کي ان تي ويهاريو آ. دراصل هن سڄي جماعت 10,000 لشڪر کي ٻڌائڻ پيا چاهين ته امڙ ته امڙ آ پر جيڪا ٿڃ پيارڻ واري ماء آ ان جي به هيئن عزت ڪبي آ. عورت جي عظمت پيا ڏيکارين. ان معاشري ۾ جيڪو نياڻين کي، عورتن کي جيري کڏ ۾ پوريندو، انهن کي ٻڌائڻ پيا چاهين ته عورت جي عزت ڇا آهي. الله اڪبر ڪبيرا. سائين فرمائن ٿا مان ڪيئن اچڻ ٿيو آ؟ عرض ڪئي يا رسول الله! مڪو به فتح ٿيو، توهان جو لشڪر منهنجي قبيلي تي چڙهائي ڪري آيو. قبيلو بنو سعد، بنو سعد قبيلو جيڪو طائف کان مڪي کان پوء عرفات، عرفات کان پوء طائف ڏي رستو اچي ٿو. طائف کان به ڪجهه مفاصلو اڳتي قبيلو بنو سعد آهي جتي اما سائڻ جا گهرڙا آهن. جتي حضور بچپن ۾ محبوب 4 سال اما آمنه سائڻ وٽ اتي قبيلي بنو سعد ۾ رهيا هيا. سبحان الله! اهو علائقو به مسلمانن فتح ڪيو، انهن جا مال مال غنيمت ڪري کڻي آيا، انهن جون جيڪي عورتون گرفتار ٿيون ٻانهيون ڪري کڻي آيا، جيڪي مرد گرفتار ٿيا ٻانها ڪري قيدي بڻائي آيا. ته هاڻي انهي قبيلي بنو سعد وارن چيو ته محمد ڪريم وٽ ڪو سفارشي موڪليون. جيڪو محبوب وٽ سفارش ڪري ته اسان جا جيڪي قيدي هن سي آجا ٿين. قيدين کي ڇوٽڪارو ملي، اسان جا مال اسان کي واپس ملن. پوء سوچيائون ته محمد ڪريم اهو آ جيڪو رشتن ۽ ناتن جو ننگ سڃاڻندو آ، مٽن سان مائٽيون ڳنڍيندو آ، برادريون ڳنڍيندو آ، صله رحمي ڪندو آ، پنهنجي رشتي جي پنهنجي رشتي جو ڀرم رکندو آ. ڇو نه اما حليمه کي سفارشي بڻايونس. پوء قبيلي بنو سعد وارن اما حليمه سائڻ کي سفارشي ڪري موڪليو آ. سبحان الله. اما سائڻ پنهنجي قبيلي وارن جي جڏهن سفارش ٿي ڪري ته منهنجي حبيبن ڪريمن فرمايو ته اما مون کي خبر هئي ته تنهنجي قبيلي وارا ضرور توکي سفارشي ڪري موڪليندا. مان هتي رهيو ئي انهي جي ڪري پيو هوس، مديني موٽي انهي جي ڪري نه پيو وڃان ته مان امڙ ضرور مون وٽ ايندي اما جي زيارت ڪندس. سبحان الله. سبحان الله 19 ڏينهن رهيا جعرانه ۾ ۽ پوء ڪنهن کي خبر نه هئي ته هي 19 ڏينهن محبوب ايترو ڇو رهيا آهن. اڄ راز پيو کلي ته دنيا وارن کي ڏيکارڻو هيو ته امان جي عزت ۽ شان هيئن سڃاڻبو آهي. سبحان الله حضور عليه الصلوة والسلام جن. پنهنجي قبيلي بنو هاشم وارن کي جيڪي مال تقسيم ڪيا هيا، پاڻ ڪريمن، اها به هڪڙي حڪمت عملي هئي. پاڻ فرمايائون ته قبيلي بنو هاشم وارا جيڪي به آهيو سي گڏ ٿيو. سڀ گڏ ٿي ويا. پاڻ فرمايو جيڪو مال غنيمت تقسيم ٿيو آ، انهي ۾ جيڪي قبيلي بنو سعد جا قيدي هن، قيدياڻيون هن يا مال هن جيڪي ورهاڱي ۾ مليا هن، جيڪي توهان منهنجي قبيلي بنو هاشم جا آهيو سي سڀ موٽائي ڏيو. ته ٻين اصحابن چيو، يا رسول الله! ڀلا رڳي بني هاشم کي حڪم ٿا ڏيو، اسان توهان جا غلام ناهيون ڇا؟ منهنجا محبوب اسان کي ڇو نٿا حڪم ڏيو؟ پاڻ فرمايو ته مون اهو ئي ڏسڻ پئي چاهيو. حڪم ملي ويو، سڄي جيڪي به قبيلي بنو سعد جا مال ورهائجي چڪا هيا، سڀ واپس ٿي ويا. سائين فرمايو ته منهنجي امان منهنجي تڏي تي آئي آ، امان کي خالي ڪونه موٽائڻو آ. قربان يا رسول الله تنهنجي تعليم تان قربان وڃجي. سائين اهڙا پٿر دل جيڪي ماڻهو هيا، انهن کي سيکارڻو هيو نه. جيڪي نياڻين کي پيا پورن سي دليون انهن جون ڪيڏيون ڪٺور هونديون، انهن کي ڪيئن نرمي ڏيارڻي هئي، ڪيئن سيکارڻو هو، محبوب جو طريقو ته ڏسو نه. دين سيکارڻ جي لاء، انهن جي دلين ۾ مائرن جي محبت ويهارڻ جي لاء محبوبن ڪريمن ڪهڙي طرح سان انهن کي تبليغ پئي ڪئي. اسان ته سمجهيو آهي ته تبليغ رڳي واعظ تقريرون ڏنڊو کڻي ممبر تي بيهنداسين، پوء سائين وٺ ڪارا ڪمري کي. اسان جو ملاڻو لڏو جيڪو آ، ڏٺو اٿو تقرير ڪرڻ جو انداز مولوين جو. پر نه، منهنجي محبوبن ڪريمن پنهنجي ڪردار سان، پنهنجي ڪردار سان دنيا وارن کي دين سيکاريو آ. صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا رسول الله. صلي الله عليڪ يا رسول الله. سبحان الله منهنجا محبوب سهڻا سفر ۾ هن مڪي ۽ مديني جي درميان هڪڙي جاء اچي ٿي جنهن جو نالو آهي ابوا. ڇا نالو آهي؟ ابوا. ان ابوا ۾ محبوبن ڪريمن جي امڙ جي مزار آ. ڇو ته حضور جا ناناڻا مديني شريف جا هيا. پوء امان سائڻ پنهنجي پيڪن سان ملڻ جي لاء وئي نه، پوء جو موٽي پئي واپس مڪي پئي آئي ته واٽ تي ئي امان سائڻ. دنيا تان پردو فرمايو ۽ انهي سفر ۾ محبوب سهڻا به اڃا ننڍا هيا جو امان سان گڏ هيا. پوء واٽ تي امان سائڻ بيمار ٿي پئي ۽ واٽ تي ئي امان سائڻ دنيا تان پردو فرمايو. روايت ۾ اچي ٿو جيڏي مهل حضور جن اڃا امان جي پيٽ ۾ هيا ته ابو گذاري ويو هو. يا ٻي روايت ۾ آ ته حضور اڃا ٻن مهينن يا چئن مهينن جا هيا ته ابو گذاري ويو. وري اڃا پنج يا ڇهه سال جي عمر هئي، سفر ۾ پرديس ۾ امڙ جو سايو به لهي ويو. روايت ۾ اچي ٿو جيڏي مهل رستي ۾ پرديس ۾ هلندي امڙ جو دنيا تان رحلت ٿي آ ته منهنجي آقا جي اکين ۾ بي تحاشا لڙڪ وهن پيا. ملائڪ به روئن پيا، منهنجا مولا اڄ تنهنجو نبي يتيم ٿي ويو. ابو به ويس، امان به ويس. فرشتن جي روئڻ جا آواز نڪتا. رب فرمايو ته اي ملائڪو منهنجي نبيء جو رکوال مان رب پاڻ آهيان. بي بي ام ايمن سان گڏجي پاڻ واپس مڪي شريف پهتا. امڙ اتي ئي ابوا ۾ دفن ٿي. پوء هڪڙي سفر ۾ حضور عليه الصلوة والسلام جن اچن ٿا. جڏهن ابوا کان گذر ٿيو ته صحابن کي فرمايو، صحابيو! اڄ مان پنهنجي امان جي مزار تي هلندس. حبيبن فرمايو ته اڄ مان پنهنجي امان جي مزار تي هلندس. جڏهن امان جيجل جي مزار تي آيا آهن ته حضور زارو زار رنا آهن جو صحابي ٿا چون ته اسان ايترو محبوب کي روئندي ڪڏهن نه ڏٺوسين جهڙو امڙ جيجل جي مزار تي محبوبن لڙڪ هاريا آهن. سبحان الله منهنجي محبوبن پنهنجي غلامن کي سبق پئي سيکاريو ته ابي امان سان ڪيئن محبت رکبي آ، ابي امان جي ڪيئن ادب ۽ احترام ڪبو آ، ابي امان جي عزت ۽ عظمت ڇا ٿيندي آ. دراصل پنهنجي غلامن کي، پنهنجي صحابن کي، پنهنجي امت کي اها ڳالهه سيکاريان ٿي. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا يا رسول الله. وسلم عليڪ يا حبيب. سبحان الله منهنجا دوستو منهنجي سهڻي سردار پنهنجي ابي پنهنجي امڙ پنهنجي چاچن دارن جو ڪيئن محبوبن ڪريمن انهن جو امت کي سيکاريو ته برتاء ڪيئن ڪبو آهي پر عربن ۾ اهو رواج هوندو هو. هاڻي عورت جي وري ٻي صورت، هي ابي امڙ جي صورت ۾ محبوبن ڪهڙي تعليم ڏني؟ وري ٻڌو زال جي صورت ۾، عورت اگر زال جي صورت ۾ هجي ته محبوبن ڪيئن سيکاريو ته پنهنجي زالن سان ڪيئن هلبو آهي؟ سبحان الله منهنجا دوستو حضور عليه الصلوة والسلام جي پهرين وڏي ۾ وڏي گهر واري نالو هوس خديجة الڪبريٰ. سبحان الله اما خديجة الڪبريٰ جيڪا فاطمة الزهرا جي اما آهي، حسن حسين جي ناني آهي ۽ اها بي بي سائڻ هئي جيڪا ڏک ۽ غم وارن ڏهاڙن ۾ حضور عليه الصلوة والسلام سان ساٿ نڀائڻ واري اما خديجة الڪبريٰ هئي. پهرين پهرين ڪلمي پڙهڻ واري اما خديجه هئي. عورتن ۾ پهريون پهريون ايمان اما خديجه سائڻ آندو. ۽ جيسيتائين اما خديجه سائڻ هئي تيستائين حضور جن ٻي شادي ڪونه ڪئي. جڏهن اما خديجة الڪبريٰ سائڻ دنيا تان پردو ڪري وئي، جڏهن به هيڏي هيڏي توجه سان ٻڌجو. اسان جي معاشري ۾ هينئر اگر ڪو ماڻهو پنهنجي زال جي ڳالهه ڪري چوندا ڀلا زال جو مريد ٿي رڳي زال جي ڳالهه ويٺو ٿو ڪري. پر محبوب جي تعليم ڏسو، جڏهن به بي بي خديجه جي ڳالهه ٿيندي هئي ته حضور جي اکين ۾ ڳوڙها اچي ويندا، حضور روئي ويهندا. بي بي عائشه صديقه سائڻ پهاڄ ٿيندي آهي نه پهاڄ، ان جو دل ۾ فطري تقاضا آهي، ان سان عورتن جو جيڪو اندر ۾ حسد ٿيندو آهي، فطرت جي اها تقاضا آهي ته بي بي سائڻ اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها رشڪ ۽ رقابت جيڪا عورتن جو زناني فطرت ۾ رکيل آ، حضور جن جيڏي مهل به بي بي خديجه جي ڳالهه ڪن ته حضور جن ٿڌا ساهه ڀرن، اکين ۾ لڙڪ اچي وڃن ته ان رقابت واري تقاضا مطابق اما عائشه سائڻ چيو يا رسول الله توهان کي خديجه کان وڌيڪ ڀليون، سٺيون، ڪنواريون، گهر واريون رب ڏنيون هن، توهان جڏهن تڏهن انهي ڪراڙي جي ڳالهه ڪري روئندا آهيو. حضور فرمايو خبردار او او عائشه منهنجي خديجه جي باري ۾ ڪجهه نه چئجانء، مون کي قسم آ رب جي ذات جو ته خديجه منهنجي اهڙي ته همدرد هئي، جڏهن مان ڏکارو ايندو هوس، مڪي جا ماڻهو مون کي پٿر هڻندا ها، ساحر چوندا ها، جادوگر سڏيندا ها، مون کي طرح طرح جون تڪليفون ڏيندا ها. جڏهن ڏک کڻي گهر ايندو هيس ته خديجه مون کي اهڙيون دلداريون ڏيندي هئي جو منهنجا ڏک لهي ويندا هيا. ڇا چوندي هئي؟ انک لتحمل الڪل وتعين علي نوائب الحق او منهنجا محبوب سهڻا! رب توکي ڏکيو ڏينهن نه ڏيکاريندو، ڇو ته تون يتيمن، بيواهن جو واهرو آهين، يتيمن جي مٿن تي هٿ ڦيرائڻ وارو آهين، غريبن جو غمخوار آهين، تنهنجو مددگار تنهنجو رب آ. ڪڏهن ٻڪري ذبح ٿيندي هئي نه، گوشت تقسيم ٿيندو هو ته حضور جن ڪجهه حصو ڪڍي خديجة الڪبريٰ جي سهيلين ڏي ڏياري موڪليندا. خديجه جي سهيلين ڏي ڏياري موڪليندا. صحابن چوندو سائين هي ڇا؟ پاڻ فرمايائون ته متان خديجه جون سهيليون ائين سمجهن ته اسان جي ساهيڙي خديجه وئي هاڻي اسان جي ڪير سنڀال لهي. محبوبن دنيا وارن کي سيکاريو پئي ته عورت اگر زال جي صورت ۾ هجي، زال توهان جي آ، پر جي توهان سان همدرد آ، هڏ ڏوکيڻ آ، غمخوار آ، ته توهان انهي عورت سان به ڪيتري قدر برتاء رکي سگهو ٿا. هي دنياداري ناهي، اهو به دين آ. بي بي ام سلمه رضي الله تعالٰي عنها. عمره، عمري شريف جي لاء جڏهن حضور عليه الصلوة والسلام آيا ها نه، حديبيه وٽ جڏهن ڪافرن روڪيو هو، مڪي جي مشرڪن منع ڪئي هئي مڪي ۾ اچڻ کان، پوء حضور جن اتون واپس موٽيا، صلح نامو ٿيو هو، توهان کي علماء کان ٻڌو هوندو، قصو طويل آهي، محبوب سهڻا اتون واپس موٽيا هيا حديبيه کان، ته اتي. حضرت سهڻي نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جن پنهنجي گهر واري بي بي ام سلمه رضي الله. ختم ٿين تيسين ڳوٺ ۾ اچڻ نه ڏيندا هيس. عربن ۾ عورت کي هڪڙي تمام حقير ۽ ذليل نگاهه سان ڏٺو ويندو هيو. پر محبوبن ڪريمن دراصل ان موقعي تي. هڪڙو جذباتي منظر هيو ۽ حضور جن دنيا وارن کي انهن سان 1500 صحابي هيا يا 1900 صحابي هيا انهن کي ۽ پنهنجي قيامت تائين اچڻ واري امت کي دراصل عورت جي عظمت ڏيکارڻ پئي چاهي. زال آ جيڪڏهن ڪا سٺي ڳالهه ٿي چوي، سٺو مشورو ڏئي ٿي ته مڃڻ کپي. ان ۾ تنهنجي عزت ڪونه گهٽبي. الله جي نبيء کي، پاڪ پيغمبر کي ڀلا ٻئي ڪنهن جي مشوري جي ضرورت آهي ڇا؟ وما ينطق عن الهويٰ، جيڪو نبي ڳالهائيندو آهي ته نفس تي نه ڳالهائيندو آهي، سڌ تي نه ڳالهائيندو آهي، ان هو الا وحي يوحيٰ، نبي جي گفتار الله جي وحي هوندي آهي. ان نبي کي ڇا ڪنهن عورت، ڪنهن زال جي مشوري جي ضرورت هئي ڇا؟ دراصل دنيا وارن کي محبوبن ڏيکارڻ پئي چاهيو. ڳالهه سمجهيو ها ته پنهنجي گهر واري آ انهي گهر واري سان ڪيتري قدر توهان انهي سان توهان جي رفيق سفر آ زندگي جي رفيقياڻي آ ۽ حضور عليه الصلوة والسلام فرمايو ته جڏهن پنهنجي نياڻي جي يا پٽ جي شادي ٿا ڪيو ته ان شادي جي وقت ۾ انهي جي ماء سان به مشورو ڪيو. ماء سان به ته اسان ته وري هيئن ڪيو آهي جو اصل پٽڪو ئي لاهي زال جي مٿي ۾ رکيو اٿئون. مشوري جي بجاء حوالي ئي انهي جي. اڄ فيصلا ڪن ئي مايون ٿيون ويٺيون. ڳالهه سمجهيو ڪي نه؟ اڄ جيڪي ماڻهو ڪم ڪن ٿا، خاص ڪري برادرين، مٽين مائٽين جا، اهي ماين جي صلاح سان، صلاح نه پر حڪم سان. حبيبن ته فرمايو ته انهن کان مشورو وٺو. شادي ۾ پٽ پرڻايو، نياڻي پرڻايو ته انهي جي به نياڻي آهي نه، ان جو به ته پٽ آهي نه، ان سان مشورو ڪيو. توهان وري مشوري جي بجاء رهندو پڳ ئي انهي جي مٿان رکي. ڳالهه سمجهيو؟ گهر جو ڪم عورت کي ڪرڻو آ، ماني پچائيندي، ڪپڙا ڌوئندي، ٻارن جي خدمت سنڀال ڪندي، تنهنجي خدمت ڪندي، ٻاهر جو ڪم توکي ڪرڻو آ، ٻني جو ڪم، ڪاروبار جو ڪم، واپار جو ڪم، ان داڻو توکي پهچائڻو آ، پاڻي پانجي توکي پهچائڻو آ، ڪپڙو لٽو توکي ڏيڻو آ، انهي گهر واري جو خرچ. ذميداري آ. مايون ويچاريون گاهه جون ڀريون ڳوهي ڪري ڪٿو لنگهندا آهيون روڊ تي مايون پيون ويچاريون پٿر ڍوئينديون مايون پيون روڊ جو ڪم ڪن اهو ظلم آ. اهو ظلم آ نياڻين کي. گهر جي اندر پردي ۾ رکڻو آ. منهنجي سهڻي حبيب فرمايو ته جيڪا عورت بي پرد ٿي گهر کان ٻاهر ٿي نڪري ته 70,000 ملائڪ ان تي لعنت وسائيندا آهن جيسين موٽي گهر نه ايندي. شادين جي اندر پردو ناهي، ستر ناهي، برادري، نانيء ناڙو، سترهين پيڙهي ۾ ڪو لڇ هوندي اهو به گهر ۾ ويٺو آهي. بابا اهي شريعت ۾ جائز ڪونهي سمجهو ٿا. ستر ۽ پردو رکو چو صلي الله عليڪ يا رسول الله. هي ته معاشري جي هڪڙي طبقي جي ڳالهه ڪئي سين عورت جي پر معاشري جا گهڻا ئي طبقا آهن نه. مون عرض ڪيو ته. حضور هر طبقي جي لاء رحمت بڻجي آيا، ننڍڙن ٻارڙن جي لاء رحمت بڻجي آيا. ڪيئن؟ هيئن حضور عليه الصلوة والسلام جن وڃن پيا مديني شريف جي گهٽي مان، ڪٿون پيا وڃن؟ هاء هاء هاء. تم فقيرون ڪو مديني ڪي گلي اچي لگي. خسروي اچي لگي نا هم فقيرون ڪو مديني هم فقيرون ڪو ڪي گلي اچي لگي خسروي اچي لگي نا. तू ए हलीमा सरवरे कौनैन पर। गर लगी अच्छी तो तेरी झोपड़ी अच्छी लगी। सुभान अल्लाह। मदीने दी गली मां मुंहिंजा महबूब गुज़रनि पिया ऐं अहले दिल, अहले दिल, अहले दिल मोहब्बत वारा, मोहब्बत वारा था चवनि त मदीने शरीफ़ जे घिटियुनि में अॼु ताईं बि महबूब जे क़दमनि जी सुहाण। रब शल अदब सां इश्क सां उहे मदीने जूं घिटियूं असांखे नसीब। अॼु बि सुहाण, अॼु बि ख़ुशबू। सुभान अल्लाह। मरहबा क्या रोवे सरकार, सारा आलम तालिबे दीदार। भीनी भीनी है मदीने की वज़ा, भीनी भीनी लम्हा लम्हा बारिश अनवार है, सारा आलम तालिबे दीदार है। मरहबा क्या रोवे सरकार है। सुभान अल्लाह। हीअं महबूब अचनि पिया त हिकिड़ो माण्हू साईं करीमनि सां गॾु पिया आयो, नालो हुउसि अकरा बिन हाबिस। अकरा बिन हाबिस हिकिड़ो ॿारड़ो आयो घिटी में, हिकिड़ो ॿारड़ो, ख़ुदा ॼाणे कंहिंजो ॿार हो। महबूब चुकिया उन ॿारड़े खे खणी सीने सां उनखे चुमियो ॾिनो, बचड़े खे चुमियो ॾिनो। उन चयोसि तूं अल्लाह जो रसूल, अल्लाह जो नबी, ॿार खे थो चुमी। हुनखे हैरत लॻी, छो त हुननि इहा शइ ॼाती कोन त को ईअं बि थींदो आहे। अॼु तव्हां पंहिंजे बचनि सां प्यार रखो था न, अथव मोहबत बचनि सां, दिलि में केतिरी मोहबत आहे बचनि सां, आहे न? इहा मोहबत तव्हांखे पाणे कोन आई आहे, इहो अहसान अथई मदीने वारे साईं जो। महबूब खां अॻु में हाल इहो हुयो। हाणे ॿुध छा हाल हुयो, पंहिंजो बचनि सां कीअं हलंदा। अकरा थो चए साईं तूं अल्लाह जो नबी, तूं थो चुमी ॿार खे थो चुमींदी, असल में तूं न चुमंदो ई छा? चए थी मूंखे 10 ॿार आहिनि, कॾहिं कंहिं ॿार खे चुमी न ॾिनी अथमि। पर सुन तुंहिंजे दिलि मां जो रब रहमत कढी छॾी आहे त मां तोखे छा कयां? पर फरमायूं त जेको रहम नथो करे उन ते रहम कोन कयो वेंदो। हाणे दरअसल उन मुआशरे में हुज़ूर आला दर्जे जा साहिब, अल्लाह जा नबी, रसूलनि जा इमाम घिटीअ में ईअं झुकी ॿारड़े खे खणी सीने सां लाइनि, चुमियूं ॾियनि। दरअसल दुनिया वारनि खे सेखारनि पिया त बचड़नि सां प्यार हीअं कबो आहे। उहो महबूब जो चुमणु, ॿारनि खे प्यार ॾियणु, उहो असर अॼु ताईं मुसलमान तुंहिंजे दिलि ताईं अॼु पहुतो आहे। तूं ॿारनि खे चुमी थो, इहो तुंहिंजो कमाल इहो महबूब जी तालीम आहे। कलमो पढ़ियो अथई महबूब ते ईमान आंदो अथई, इहा उतो महबूब वटो तोखे ख़ैरात मिले। आई ॻाल्हि सम्झ में? मज़दूरनि जे लाइ हुज़ूर रहमत बणिजी आया। कीअं? पाण फरमायूं त मज़ूर खे मज़दूरी ॾियो उनजे पघर सुकण खां अॻु में। जेको मज़दूर जी मज़ूरी नथो ॾिए त साईं फरमाइनि था त क़यामत जे ॾिहाड़े अल्लाह उन सां जंग कंदो, अल्लाह उन सां जंग कंदो जेको मज़ूर खे मज़ूरी नथो ॾिए। دراصل مزورن جي مٿان حضور رحمت بڻجي آيا. دنيا وارن کي پنهنجي ڪلمي وارن مسلمانن کي سيکاريائون ته مزور جي عزت هيء اٿو. هر طبقي ۾ جيڪڏهن ان جا مثال ڏبا وڃجن ته قصو ڊگهو ٿي ويندو. حضور معاشري جي هر هر طبقي جي لاء خدا جي رحمت ۽ الله جي عنايت بڻجي آيا. ها اسان جي لاء به رحمت بڻجي آيا. موري وارن جي لاء رحمت. وارن جي لاء رحمت. عجيب ڳالهه آ مورو ۽ ماتلي ۽ مدينو شروعات ميم سان آهي. سمجهيو؟ اسان سڀني جي لاء رحمت بڻجي آيا. موري وارن جي لاء رحمت، دادو وارن جي لاء رحمت، نوشهري وارن جي لاء رحمت، سائين منهنجا شاهپور وارن جي لاء رحمت. سڀني جي لاء. پوء اها رحمت جي اسان کي ملي ۽ اسان جي هر هر طبقي کي محبوب اپي ڇڏيو ته پوء ان سهڻي جي اچڻ جي خوشي به ملهايون يا نه؟ ملهايون يا نه؟ ها پوء محبوب جي آمد جي خوشي ملهايو. جنهن کي رب جيتري توفيق ڏني آ محبوب جو ميلاد ملهائي. ٻيو ڪجهه نه، قبلا مرشد ڪريم فرمائيندا ها، ٻيو ڪجهه به نه اٿو نه ته هيئن ڪيو جو گهر ۾ ته ماني روز پچندي آ نه، ٺاهيندا ڪونه؟ هڪڙي ڏينهن نيت ڪيو ته اڄوڪي. ماني محبوب جي ميلاد جي آ. پاڻ کائو ٻچن کي کارايو ميلاد جو ثواب ملي. واه واه. منهنجا دوستو ته محبوب جي آمد جي خوشي ملهائڻ اها ايمان جي نشاني آ. مؤمن ئي ملهائيندا جن جي دل ۾ انهي رحمت واري رسول سان سڪ ۽ محبت آهي. محبوب کي. پنهنجي ٿو اهو ئي خوشي ملهائيندو. جيڪو محبوب کي پنهنجو سمجهي ئي نه اهو وري نه خوشي ملهائي. اهو ڀلي نه خوشي ملهائي جيڪو محبوب کي پنهنجو سمجهي ئي ڪونه ٿو. پر اسان ته يار خوشي ملهائي آ ملهائينداسين. الحمدلله. محبوب جي اها رحمت واري عنايت آ جيڪا دلبر آباد تون ڏسين ٿو پيو. خدا خوش ڪندو انهن ڀٽن کي جن وڏي محبت سان ٿورڙن ڏينهن ۾ هيڏي وڏي سمجهو ته ريل گاڏي ٺاهي. هي 16 ڪمرا آهن 16. مسجد شريف ۽ 16 ڪمرا سڀني جو بنياد ڊي پي سي ٿي مهيني هڪڙي جي اندر سمجهيو اها انهن جي محنت آ ۽ مديني واري سائين جي نگاهون ۽ رحمتون سو هاڻي انشاء الله تعالي وري ان کي اڃا مٿي کڻبو ڪم هلندو ته انهي ۾ توهان سڀني کي مان دل جي گهراين سان دعوت ٿو ڏيان ته ان ۾ توهان شريڪ ٿيو، جاني طرح به مالي طرح به. سمجهو ٿا؟ ڏسو نه شادي ٿيندي آ ته شادي ۾ گهر جو وڏو سڀني کي سمجهائيندو بابا پٽ ڪاٺيون تنهنجي مٿون اٿئي، با کٽ تون کٽولا تون گڏ ڪجانء، پٽ رليون هنڌ تون گڏ ڪجانء. سي ڪم ورهائي کڻندا ته بس اهو ڪم تمام سٺو ٿي ويندو آهي. هڪڙي جي لاء باء گهڻن جي لاء ثمر. سمجهو ٿا ته توهين سڀ هن دربار شريف جا محب آهيو. اسين سڀ ڇو ته هي مرڪز محبوب جي غلامي جو مرڪز آهي. محبوب جي عشق ۽ محبت جي تعليم ۽ تربيت جو هي مرڪز کليو آهي. انشاء الله. هتي اهو مدرسو ٺهندو، اها هتي تعليم ٿيندي جتي ٻچا، نياڻيون، مرد، عورتون الله جو دين، محبوب جي غلامي وارا سبق سکندا. ته پوء اسان سڀني جو حق آ ته ان مرڪز جي گڏجي خدمت ڪيون نه. منهنجي مٿون به حق آ، توهان. جي مٿون به حق آ، اوڙي پاڙي جي مارن جي مٿان وڌيڪ حق آ. موري وارن جي مٿان وڌيڪ حق آ. ائين نه ته بس 5 رپيا ڏن ئي سهي. اسان ته اسين ڏئي ڇڏياسين. نه، جيسيتائين ڪم هلي ٿو پيو تيستائين توهان کي مسلسل ان جي خدمت ڪرڻي آهي. جيڪي جاني خدمت ڪيو ٿا الله توهان کي شاد آباد ڪندو. جيڪي مالي خدمت ڪيو ٿا رب توهان کي ڏينهون ڏينهن وڌائيندو. رب توهان جي رزق ۾، روزي ۾، عزت ۾، مال ۾، دين ۾ برڪتون وجهندو. اسين توهان جي لاء دعاگو آهيون ته منهنجي گذارش آهي ته توهان سڀئي هن مرڪز جا خدمت گذار ٿيو، مالي طرح به جاني طرح به هن جي خدمت جاري ۽ ساري رکو. ته هاڻي هينئر سرن جي ضرورت آ، سائين ريتي جي ضرورت آ، سيمنٽ جي ضرورت آ. بجري جي ضرورت آ، وري انشاء الله ڇت پوندي ته وري. لوهه جي ضرورت آ، توهان سڀني کي ان ۾ حصيدار ٿيڻو جي ڦوٽا تون ڳالهائين ئي نٿو ها تون ته ڳالهاء ٻيا نه ڳالهائين ها خدا خوش ڪندئي سمجهيو ته هن مرڪز جي گڏجي خدمت ڪنداسين انشاء الله اهي ڏهاڙا پري ناهن جو هي عظيم روحاني ادارو روحاني مدرسو تيار ٿيندو جتي انشاء الله عشق مصطفيٰ جا ترانا ڳايا ويندا. انهن جون دليون ٺري پونديون، ايمان وارن جون دليون مسرور ٿي پونديون، جن گذريل ڀيري لکايو هو سي پنهنجو لکيل شيء ادا ڪيو ۽ جيڪي هينئر وڌيڪ خدمت ڪرڻ چاهيو ٿا ته حافظ محمد رمضان صاحب سان رابطو ڪيو، پنهنجو حصو لکايو ۽ شريڪ ٿيو، الله توهان کي شاد آباد ڪندو، رب توهان جي رزق روزي، عزت، دين، مال ۾ برڪتون وجهندو ۽ انشاء الله هاڻ نماز پڙهنداسين، نماز کان پوء دعا ٿيندي، دعا کان پوء لنگر ٿيندو. يا رحيم يا ڪريم يا ارحم الراحمين. الله آمين. اللهم صل وسلم.